Hatin pêşmergê me şal û şapik bejna wan, Ewên partîzanên me çek û rextê milên wan. Wa hatin pêşmergê me şal û şapik bejna wan, Ewên roniya çavê me gulê sor milên me. Govend ew mişkê tên, mişkê tên, jêler mişkê tên, ez bibin gora hişyar bin, hişyar bin, ededekê zor mişkê tên, mişkê jêler tên, mişkê jêler tên, agadar bin, agadar bin. Ha ha, yê jêler tên, yê jêler tên, sef kevin, sef kevin, sef kevin. Hûn govelê heye yan ne, bînin yan ne? Baş e bes teqê lê nekin heta nizîkî wer bin, heta nizîkî wer bin belkî zarbekê baş lê bin, kuştareka baş lê bikin, zûke carê dem nekin, heta baş nizîk bin. Lêdin, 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 kesê xilas nebin, jê xilas nebin. Erê wallahi destê wat xoş min hay lê bi heme ya wa hel gurd û helmet û kemal û hemiya. Destê tin got xoş bin û dujmin heme ca ve ve bê xîret be. Eger pîçe yam em hewl hewl deyin. Dest xoş, dest xoş. İnşallah dê her muvaffaq bin. û hin gul in, gul serê miletê xwe re. Çavê xwe li wa bê xîreta neken, ew ê ku konekê re xwe tavêjîtin û direvî. Çavê xwe li wa biken yê destê wi li sekirî la tivengê we ew şerefê giraniya va çiya ew dadirêjî te ve welateyê. Muvaffaq bin inşallah dê pîroz û serkeftî bin, dê parastîş bin û dê serşorê bo dijmin bin. Heme tiştî jê birêkê ve bûn, heme heme royekê ve hiç xemê ez nekirin. Rêwa gadarin. Şerê milletê Kurd. Rejîmekan yek li Iraq. Şerêk niye ême wî tanî bî. Hemîşe ew şera ferz ya li ser millet. Wîstûyane wekû milletek li Kurdistan bi navê Kurd nemîne. Ne dêhatiyan hê. Her çi wîstiwane î'damiyan kirdiye û derbederiyan kirdiye. Ne kême Kurd her miletek dir va eger bîtwanîba devam dîfaetiya wî ême. Tabii şerê İran û Iraq şraftekî nebûwe be şerê êma Iraq. Ke şerê ême legel rijêm pêşî ewe bûwe ke em teğyirate heta le İranî bibî yan le Iraq. Belam be tekîd wextî rijêmî Iraq meşgûlî şerêkî gewre bî legel dewletêk bû ême asantir hebû. Êsteş ke em şerre westawe tabii şerêkî paş 8 sal wa xwênawî زۆر زەحمەتە بە و ئاسانیە تەواو بوو. بەسە بی ئێمە وە بزانین نەبی اعتماد ئێمە لەسەر خۆمان بێ لەسەر ملت خۆمان و ئەم شەڕانەی ئەم 20 ڕۆژە ئەمە 27 ڕۆژە دەکرێ قەت هەر بوو ئەوە بوو کە ئیسپات ببی بۆ دۆست و دوژمن کە پێشمەرگەی پارتی پێشمەرگەی بارزانی سوورن لەسەر خەباتی خۆیان و ئەگەر بێت اتفاقێک بکرێت لەسەر شەڕ وەستاندن بین ئیران و عێراق معنای ئەوە نییە انهیار ئەکەویتە حیزب پێشمەرگەی پارتی. سیاسەتی پارتی ڕوون و ئاشکرا بووە و لە ڕۆژی یەکەم کە شەڕ ئیران و عێراق دەستی پێکرد ئیدا نەکرام شەڕە چونکە حقیقەت شەڕێکی دژی مەسلحەتی ملەتی عێراق بوو دژی مەسلحەتی ملەتی کورد بوو لە هەدەفی هەدەفی کە شەڕەکە بوو دژی مەسلحەتی ملەتی ئیران بوو و هەمیشەش ئەمە گوتراوە لە تەسریحات لە ئیدیە لە بەلاغاتی کە دەرچووە لە بەیاناتی پارتی. ئێمە ملەتێک نین نە شەڕخواز بین بۆ خۆمان نە حەزکەین کەسی تر بکوژین بەڵام ئەگەر تێچوونی ڕژێمێکی پارچی بە شەڕ بی و بە خوێن ئەبی ئامادە بین بۆ دانی ئەو خوێنەوە بۆ تحملی هەموو سەختی. طبی ئێستاش کە ئەو اتفاقێک کراوە معلوم نییە نەتەوەیەکی چۆن دەبی. هەر وەکو گوتم هیچ ئاسان نییە شەڕێکی پاش 8 ساڵ کە 1 میلیۆن کەسی تێدا چوو وا بە ئاسانی هەموو برینەکان تیمار بێت ئەمە ممکن نییە و مستحیلە. بەڵام لەگەڵ ئەوەش ئەبی لە ئەولیش و ئێستاش و لە مستەقبەلیش ئێمە هەمیشە وا بیرکەینەوە خۆمان چیمان کرد. ئێستاش ئەگەر تەماشای نەتایج بکەین یا وەڵامی ئەم سوالە ئێمە چیمان پێ ئەمە 27 ڕۆژە بەردەوام شەڕە لە مەنتیقایەکی تەسکیش نەک ئەوەندە بەرفراوان. 15 لیوای جەیشان هیناوە لەگەڵ سی فەوجی جار ئەمە بە اعترافی ئەسیرەکانی کە گیراون. ژمارەیەکی یەکجار زۆر تۆپ و دەبابە و فڕۆکە و بە هەموو هێز و توانایەک محاولەی کردووە ئەو مەنتیقەیە بگری. آخری ناچار بوو پەنای بردە بەر چەکی کیمیاویش کە الحەمدللە هیچ زەرەری نەکرد. لە ماوەی ئەم 27 ڕۆژەدا ڕاستە دوژمن توانیویەتی تۆزێک بێتە پێش لە هەندێک محاور، بەڵام ئەگەر لە هەموو شەڕێک ئەوەندە زەرەرە بدە و بێتن تا دوسێ گردەوە نەبگی باوەڕ بکەن بە چوار پێنج شەڕی تر ئەبی دەست لە جەیشی خۆی بشوات و لە جاش خۆی. بەپێی اعترافی ئەو ئەسیرانە زیاتر لە 1500 2000 کەسیان کوژراو بریندار لیوای دوی مغاویر بە تەواوی تەدمیر بووە، لیوای 68 قوات خاصە تقریبا بە تەواوی تەدمیر بووە، فەوجیەکی مستقل مغاویری فرقەی 33 تقریبا ئیبادە بووە. ئەگەر تا کاک لەمێ دەرچووی چونکە ئەوە زۆر سەرۆک و حەداتی تریش هەر یەک بەشی خۆی زەربەی خۆرد. و ئەگەر ئێستا بڵێن تەلەفاتی ئێمە چەند بووە ڕەنگە حەقمان بێ بڕوات. باوەڕ بکەن تا ئێستا زیانی ئێمە لەسەر ئەو شەهید زیاتر نەبووە لەم شەڕە. ئەویش چینە هەمووی سێ چوار لە حزب شەهید بوون. ئەوانی تر جارێک کەوتنە کەمین شوێنێک گیرا بوو نەمانزانی بوو لەوێ توور بوو. طبعا ئەگەر ئێمە 100 شەهیدیشمان دابووە زۆر زۆر شتێکی طبیعی ئەم. سوی دوژمن مەبەستێکی کە ئەم ڕێگا بگری بۆ ئەوەی هەڵچووی لقی یەک بگری. ئەمە هەدەفی ئەسلی ئەوەیە. لەبەرەوە ئەوی لە توانای ئێمەدا بوو. بەس هەوڵ درا بۆ ئەوەی دوژمن نەتوانێ حتی ئەگەر. Serî jî kewt hedefê xwe tehqîqat bes be qîmetekî zor zor giran li serî tewaw bû. Em xwe ragirtine, em sumûde, em muqawemetey kedekî mumkîn e dijmin jî naçar bikatin ser şorta xwe were bêne. و em îmro cêgey serberzî ye bo partî, bo hemû pêşmergeyek, bo hemû endamekî partî tenha û tenha pêşmergeyê partiya muqaweme ye. Ew me bo me zor zor cêgey serberzî ye û heta eger bişkênî paş muqawemekî wa li her kuyek bîtin serberzanê me kanî muwaceheyê dost û dijmin jî. Îmro dinya hemû hemû serî sûr mawe li muqaweme. Hemû xelk tasawir kir ittifaqeke bû yekserî niyareke wî te naw ême û pêşmerge her kes bi xwe bû malê xwe yar wa ebî nekseyek tir man beser dabî. Qet nekse siyasî eger beser ême dabî ew xesar egîna eskerî ye qet navê ême be neksey bikin heta eger ême şaxêk le dest din dolêk le dest din du mang mumkîn e mecbûr bin rawkên xwe ma çêrîne we leşwênin eme hemîşe îmkaniyetî ew heye rojî paştir ya paş mangek ya paş du mang ziyatır ئێمە بتوانین وازێ خۆمان چاک بکەین و ڕیزەکانی خۆشمان بەهێز و بە ڕێک و پێک بن. ئێمە ئەگەر تووشی نەکسەی سیاسی ببین ئەو وەختە ئەو وەختە هەستانەوە ئێمە یا دەتوانن بڵێم الحمدلله سیاسیە ئێمە لەو پەڕی قوت داین و موقفێکی یەکجار زۆر زۆر بە قوتمان هەیە چ دووەلیە و چ لە ناوخۆمان و ئەم مقاومەتەش ئەو موقفە سیاسیە ئێمە دە بەرابەر بە قوت کرد. لەبەرئەوە ئینشاڵڵا نا ئێمە تووشی نەکسا بین ممکنە تووشی زەحمەت ببین ممکنە ئیش کاری ئێمە تۆزێک سەختتر ببی بەڵام بێگومان ئەوەندە پێشمەرگە هەیە کە هەست بە مەسئولیەت بکەن بزانی کە ئیمڕۆ فعلا ئیمڕۆ ڕۆژی ئەوە کە ئێمە بڵێین کوردستان یان نەما. وەڵایی مەعنەویاتی دوژمنی وا ڕووخاوە چونکە ئەمە 8 ساڵە شەڕەکە زابتێک لەوان باسێک ئەیگو ئێمە خۆ خۆمان باو شەڕە تەواو شەڕەکە تەواو بوو هینان ئێمەیان تووشی ئەم ئەم دەردە ئێستا پاش 8 ساڵ نەکوژران بێن لەم دۆڵە بکوژن چی خوا قبوڵە زابتێکی تری دو نەجمە کوژرا بووی مەهاوی دەفتەری ملاحەزاتی لە گیرفان بوو ئەمە 8 ساڵ شەڕە ڕۆژی وا ڕەشم نەدیوە شەڕی وا سەختشم نەدیوە. اونجا کوژرا بوو تو دەفتەرەکەی یعنی ئەمە 8 ساڵە خۆی پاراستووە بێ لێرە بکوژێ خۆی حساب یان خۆ ناڵێن بە ناو خۆ بوو بکوژین لێرە لەم 8 ساڵە دا ئێستا ئەبی فەرقیشە قەت وەختی شەڕی بینی دو دەوڵەت بی و بێ شەڕی پێشمەرگە بکە ممکنە وانیش بەو حدەتە بوو بیکە. پێری زۆمتێکی بریندار کەوتە دەست پێشمەرگە هەموو زیک ڕابوو ڕێکوڵی هەموو هاتن خۆی گوتم معالەجە جان والله یاڵێ نە معالەجە بکە ناوم دەن هیچم نەدەن مستحقم با لێرە بکەم و هەرچی گرتانیش بکوش ئیشمان چیە لێرە بۆ بێ بۆ بین وەتەن لێرە بالله حتی معالجە ڕەنگە بەزۆر بوو بەس پاشان مەست وتی نە ئاو دەخۆمەوە نە نان ئەخۆم ئیزراب ئەکەم باب بابم لێرە بتۆپێم هەرچی گرتانیش دەستان خۆش بیکوش نان هێم ئیشمان چیە لێرە بین وەتەن ئەوێ ئەم وەزعە لە ناوچەیدا عامر فەوجێکی مەغاویر کە محاصرە کرا بوو تقریبا فەوجەکەی ئیبادە بوو هەرچی جنێوی پیسە بە عامر لیوای خۆیان دایگوت تووشی چ وەزعێکی دەبوو کۆ قووەت کۆ نان گوتی ئێستا قووەتتان بوودێ نانتان بوودێ فیشەکتان بوودێ گوتی دێت بوارە جەنازە کۆ بکەرەوە نان و فیشەک تازە بێ یان نە هیچ هیچ یعنی وەزعەکەیان وا لێ هاتووە هەر تۆزێ مقاومە بێت طبیعی ئیمکانیاتی هەیە تۆپی هەیە سەیارەی هەیە وەڵای سەیارەش وەک خۆی نەماوە حەقیقەت یعنی ئەو حدەتەی پێشی ئێستا دوژمنیش دەیکرد سست بووە یعنی وەکو ئیمانی بەو شەڕە نەبێ لەبەرەوە وەزعەکە زۆر زۆر وەزعێکە جێی ئومێدە ئەوە نییە هیچ مەترسیەک هەبیتن و قەراریش ئەوەیە ئێمە مقاومە ئەکەین و ئینشاءاللە سەریش ئەکەوین ئەگەر بشمرین بە مقاومە بمرین زۆر بۆ ئێمە سەربەرزترە ڕەزیل و سەفیل ببین لە ئەوروپا یان لە کۆڵانەکانی شارەکان یان لەم یان لەم و تەنها ڕێگەیە چ بە زۆر چ بە خۆشی ئێمە بگەین بە هەدەفەکە تەنها ئەم ڕێگەیە سیاسەتی ئێمە ڕاست بی مقاومە بکەین و تەسلیمی زۆری دوژمنان نەبین تەنها ڕێگەیە کە ئێمە بگەینی بە ئامانجەکانمان و من متأکدم ماوەیەکی زۆر زۆر کەم زۆر شتی تریش ڕوو نەبیتەوە یا وەزعەکە بە عام ئەگۆڕێ یعنی وەزعی ناوخۆی عێراق تەتەوراتی کە ئەبی. Ya dujmin naçar e bî eger em new'a muqawemeye berdewam bî naçar e bî bîr li wetenê xwe bike. We li hemû haletekî jî de ehdafî ême zor zor rûn û aşkira ye. Dest lew amancane hev nagirîn. We min dilniyam ke pêşmergeyî bewefa û aza û dilêr ewinde zûr in ke îmro ezanin çi mesûliyetêk li ser şanî ewan e. و داوای سەرکەوتنتان بۆ ئەکەم جارێکی تر بەخێرهاتنێکی گەرمتان ئەکەم باوەڕ بکەن زۆر زۆر دڵم بۆ خۆش دڵم ڕۆن بووە تۆم ڕۆن بووە ئەوەندە خۆشحاڵم کە ئەتانبینم لێرە و ئینشەڵڵا جێگەی دەستی ئێوەش زۆر زۆر باش دیارە بی ئینشەڵڵا ئێمەش نزیکتان ئەبین ئینشەڵڵا ئینشەڵڵا. حال و احوال هەنگەشتی ناوجی کۆنگ و خەبەردا من وەنیە زۆر زۆر باشە بخێر هاتن ماندی نەبن الحەمدللە باش. جا لای دی و هەنگو پێچێ ناوی بۆ خۆ تشتە پەیدا بکەن. و زۆر زۆریش مەمنونم حەقیقەت هەمیشە تکرارەکەمەوە ئەڵێم بە قورسایی ئەو کێوانە شەڕەف و مەردایەتیان نییە چونکە هیچ وەسفێکی تر نییە من پێ و بوو معلوماتیش یعنی وا لە دوژمن هاتووە معلوماتی دقیق دقیق هاتووە خستەخانەکان هەموو پڕ بوون و هیچ معنەویاتیان نەماوە و شتی ترمان بەدەستەوە ئینشاءاللە ئینشاءاللە شتی زۆر زۆر باشترمان بەدەستەوەیە و و سیاسیان بردمانەوە عەسکەریانیش ئەوە بوو بە مەقبەرەیان و ئینشاءاللە سەرکەوتن هەر بۆ ڕێبازی بارزانی و پارتیە و ئیسباتتان کرد هەمووتان کە حەق ئەمە حەقیقەتێکە و ئەبی هەموو کەس اعترافی پێ بکە. ئینشاءاللە هەر سەربەرزە بن و خۆش دەتان پارێزی بۆ ئەم ملەتە و ئینشاءاللە سەرشوڕی هەر بۆ دوژمنان ئەبی و سەرکەوتن هەر بۆ ئەم گەلە ئەبی. چاوتان ماچەکەم ئەمانەتی خوا بن خواحافیزتان. و پاشی 45 روژە تر ڕەبەق ل سینگێ دوژمنێ ڕاستان ل جەپێ خوا کورک ب دەها قەهرەمانیە نڤاندین و ب هزارها کەلەخێ دوژمنی ێ خستنە بەر پێت خو نوکەیل هاتین ئیسراحەتەکا کێم بکەن و دەست و بازێت خو جارەکا دی کار بینن و هێزا خو جارەکا دی بیننە پێش و زەربێت مەسر ل دوژمنی بدەن. ها ئەڤەنە پێشمەرگەێت مەیەت پارتە دیموکراتی کوردستان و بوێ شکلێک و حەمیا گولێ بوو دنیادا و زەرب دژمنی دان خوا کورد کێ و دژمن سەرشۆر پێ حتا نوکە. Vê gavê îstiraheta xwe dikin bo mehekê kêm nêzîkkirine û misogerkirina serkeftina miletê Kurd û pêşxistina Parta Demokratê Kurdistan. ئێمە لە بارەکەوە بۆیانەتی بەس تاقە بوو لێیاندا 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 بەس تاقە بوو لێیانە نێڵێ نێڵی بچ بەسەر ئاوەتە ڕایان کرد ڕایان کرد ئێوە دەبینم مشکەکە ئاوە ڕاکە ڕاکرد ڕاکە ڕاکە بەدوایانە بە قوربانە ئێمە لە خۆمان لە خۆ بە قوربانە ها لە مشکەکەوە ها ئەمیڵ ئەمیڵی ترۆ بە قوربانم ها تاقە تاقە بە قوربانەکەم ئیتە دەیە بە قوربان ئادیری دی دەستان خۆش بە قوربان. دینارەکانی ئێمە چون بەولاوە دینارەکانی ئێمە چون بەولاوە ئەمە شکست نادیارە لێمەش دیارە ئێمەش لای خۆمان و ئالیانێ لێیانە دەستان خۆش بەس تاقە لێیانە دەست بۆ شێنە بە قوربان بە ئارپیزی بە ئارپیزی لێیانە وێنار وێنار سڵاوێکی گەرمتان ئاڕاستە ئەکەین. هەڤاڵانمان بە ڕاستی توانیان لە جەبهەی خواکوڕک لە هەر سێ محوەرەکە دەورێکی قارەمانانە ببینن. لەوانە کە توانیان دەردێکی ئەوتۆی دوژمن دابدەن کە لە تاریخ کە لە تاریخ لە تاریخدا دوور نەکەونەوە و لە تاریخدا ناویان نەسڕێنێتەوە. بەڕاستی کە توانیان چەندین ئەفواج و لیوای ڕژێم لەناو بەرن، لەوانەی کە توانیان فەوجی لیوای 66 ی قوات خاصە لەگەڵ مەجموعەیەک لە فیرقەی دوژمن کە بە ناوی فیرقەی 21 و 27 توانیان بەشداری هێرشەکە بکەن و پێشمەرگە قارەمانەکانی لقی چواری قارەمان توانیان کە بە توانا و وزەیەکی پڕ شەهامەتەوە بەرامبەر بە دوژمن بجەنگن، لەوانەش کە لە زوڵمی چەند دەستکەوتێکی زۆر کەوتە دەست هێزی پێشمەرگەی کوردستان، لەوانە ئاربیجی و چەکی ئاربیکەی و کڵاشینکۆف و جیهاز و بیکەیسی کە ئێستا لە پشتی بەرەکانی جەبهەدا بە چاو پێشمەرگەکانەوە دەبینرێن و لەوانەی کەوا توانیویانە دەوری قارەمانانەی خۆیان ببینن پێشمەرگەکانی لقی چواری تێکۆشەر کەوا توانیان جێدەستیان لە ڕیزەکانی پێشەوەی شەڕەکەدا ببینن. Hûn sotin û îdam û kuştin û firînê çi bû? Roja sersasirê Kurdistana Iraqê ger hey hê kêm gunda bînî ku avahî lê bin. Çend bajêr rast kirin û hezaran jin û zarok li deverên Behdîna Haşimî şehîd û murdana pir zêde Elmî Ku bi tenê gaza xerdel û seyanît û fosfor û napalma hejî wan bînî. Rejîma bê şerm û heya Saddamê xwe paytexta. Eva waqif nebin ku min gay bon gotiye. Careka dî zor zor yê memnûn im. Tabî zor silavî ji giyanê wa şehîdê qehremanê ku giyanê xwe bextê Heqîqet ew her kesî ku çî xesareteka zor a mezin e bes bar bikin beroyê li me çî wellahî mumkîn e badîn ku qiraş xema wa beroyê xelkê ema însan dê hemirî eger mirov di vê rêkê ji de biçî şerefeka zor a mezin e hem di dinyayê hem li axretê jî. Paşîş ew çûn bo hindê de miletek têne çî da qeziya miletekê têne çî eva zor şerefeka mezin e. û bêşikîş wellahî merteba we ji zûr zûra mezin e û tiviya. Xwîna wan neyê te li bîr kirin û xwîna van şehîda tu ya daymen weko qeyd û zincîra vî dest û pêt me de eger bêt û rojekê li roja bîrek bû mêş qalay ku êkê li me bê daymen tu ya xwîna wan zincîr bî pêt me de ku hemû wextekê ser vê rêbazê lanedey çunkî serkeftin heya divê de. Tabii em ê dibêjin em parêzgerê rêka Barzanî ne. Em helgirê alay Barzanî ne. Em helgirê alay Partî ne. Tabii pa ku em wê bêjin tiviya tehemula hemû tiştê. Elhamdülillah tehemul hate kirin. Belaxê Şêx Eskerî derbarê daxsanî Xwaswa Neberdî qaremanan ey pêşmergey Partîman û Barzanî nemir li cebhey Xwakurd da بوو بە داستانێکی هەمیشە زیندووی مێژووی گەلەکەمان. داستانێکە بە قارەمانێتی و فیداکاری پێشمەرگەی هەموو لقەکانی پارتیمان تۆمار کراوە. واتە لە 19 حەوت تا 5 نۆی 1988 کە دەکاتە پتر لە مانگ و نیوێ. تێیدا ڕژێم دەیان هێرشی بەربڵاوی هێنا و هەموو جۆرە چەکەکانی خۆی بەکارهێنا لە بۆردمانی خەتی فڕۆکە و تۆپ تا چەکی قەدەغەکراوی کیمیایی. شەڕەکانی ئەم نەبەردە و ئەنجامەکانی بەم شێوە یەکەم هێزەکانی ئێمە لەم شەڕەدا هێزەکانی سەر بە سەرکردایەتی شۆڕش هێزەکانی لقی چوار و لقی سێ و لقی دوو قووەتی بارزان و لیژنەی ناوچەی مێرگەسوور هێزی ئاوارە هێزی حەمرین بەرگری میللی بەشداریان کرد. دووەم، لەلایەن ڕژێمەوە ئەم هێزانەی بەشداربوون. یەک، فەیلەقی یەکەمی سوپای عێراق. فەیلەقی پێنجەمی سوپای عێراق. سێ، زیاتر لە 30 فەوجی جاشان لە فەوجە سووکەکان. چوار، زیاتر لە پێنج کەتیبەی مەدفەعی مەیدان. ژمارە زۆری تۆپی هاوەن. پێنج، سێ کەتیبەی دەبابە. شەش، چەند سربێک لە فڕۆکەی جەنگی و هەلیکۆپتەر. حەوت، چەکی کیمیایی لە گوندی زەروا و شوێنانی تر لە باکووری بەرەی خواکوڕک و برینداربوونی 63 پێشمەرگەی هێزەکانی پارتیمان. سێیەم، زیانەکانی دوژمن. ئەلیف، ئەو وەحدە عەسکەریانەی کە زەرەر و زیانی زۆریان پێگەیشتووە و گەورەترین زیانیان لێکەوتووە ئەمانە. یەک، فرقەی 33 فەیلەقی پێنجەم. دوو، فرقەی 45ی فەیلەقی یەکەم. سێ، فرقەی 35. چوار، فرقەی 18. پێنج، لیوای 68ی قوات خاسە. شەش، لیوای 66ی قوات خاسە. حەوت، فەوجی یەکەمی سەر مغاور لە فرقەی 33. هەشت، لیوای 702ی پیادە. نۆ، لیوای 402ی پیادە. 10، لیوای 120ی مغاویر. 11، لیوای دووی مغاویر. 12، وەحدەیەکی تەواو لە هێزەکانی ئەمنی داخلی. با زیانە ژیانیەکانی دوژمن، کوژران و برینداربوونی نزیکەی 8450 عەسکەری و لاشەی پتر لە 1000 کەسیان کەوتە بەردەستی هێزەکانمان. جیم، دیلەکانی ژمارەیەک سەرباز و ئەفسەر بە دیلی کەوتنە دەست هێزەکانمان. دال، لەم شەڕەدا تا ئێستا دوژمن چوار هەلیکۆپتەری لێکەوتووە و زیانێکی زۆری تری مادی بە هێزەکانی گەیشتووە. ها، دەستکەوتەکان. ئەم دەستکەوتانە لە دوژمنەوە کەوتۆتە دەست هێزەکانمان. زیاتر لە 600 پارچە چەکی سووک و مامناوەندی، 35 قازیفەی RPG، 18 جیهازی لاسلکی، مقدارێکی کەلوپەلی عەسکەری لەوانی ژمارەیە قیناعی گاز. Hatin pêşmergê me şan û şapik li bejna wan, ew ên partîzanên.